دست از ما مندی شد، یعنی دیزاین شی، یعنی والا می‌کنم که معلوم شه دست. سلیپر دیگه شی هیلز والا. کدام موپوشم، کدام شی میچم دیگه. عید مبارک. السلام علیکم دوستای عزیز، خوش آمدین در ویدیو نو از مو. امیدوار هستم خوش خوشحال باشین در هر جای هستین. دیگه دوستای عزیز مو، امروز روز دوم عید استه عزیزا، ما می‌خوایم ولاگ خو شروع کنم از یالی، یالی استه چاشت دیگه. ما البته که استه می‌خوایم که دستای خو مندی کنم، پیش از مندی کدو می‌خوایم که کالا درباره شی بگیم عزیزا که شما پرسان کردین. ای کالای روز اولی عید از ما بودک، شما عزیزا در ویدیو حتما اوش کردین. دیگه ای که استه تو پیس بودک، از داود مال خریدی. دیگه تو پیس بودک، بس چادر شی که استه اگو در میچینگ گرفتم، در رنگی شده. بس چرا که اینجاگا شی گرین بودک، بس این امزی والا چادر گرفتم. دیگه دوستای عزیز ما، ای شم که استه از دوستای، ای که استه ای دریس دومنه روز عید از ما استه که تنا آستینای شی کار شده، چادر شی سرای شی کم کم کار شده. دیگه وقتی که پوشیدم شما زیادتر روشنین. ایشم البته دوستا هر دوی ازی ره از داود مال گرفتم. ما می‌خوایم یال که استه بورم دستای خو مندی کنم. البته امروز روز دوم عید استه، اولنه روز کمک کار داشتی، امزو خاطر مصروفیت بود، بیلک فارغ شده دستای خو مندی کنم. دیگه اوشم قنیغه شما عزیزا شریک مونم. اینالی می‌خوایی که دستای خو خینه کنی دیگه دوستا. اینالم دیگه دوستا دست از ما مندی شد، یعنی دیزاین شی، یعنی والا بیگم که معلوم شه دست. دیگه وقت نداره، چرا که مو عید کدو می‌خوای بری، از خاطر که وقت نیه، ای دست مندی نمیشه دیگه، همیشه هم کافی است، کم عید عید شونه. دوستای عزیز ما، ای است فاینل لوک دومنه روز عید ما دیگه. اینالم دیگه دوستا چهار دانه سفید کلر شوز درم، یک دانه شی سلیپر، دیگه شی هیلز والا. کدام موپوشم، کدام شی میچم دیگه کالای. این زیاد باش، کدام شی میچم. دوستا، اینی هیل قنیغه ازی میچ مونه، چرا که سفید کلر است. دیگه این دستای مندی شی. یک دانه شد، یک دانه شی نشد. اینی فاینل لوک است. ساید ہو جاؤ۔ موتر بدر نه، نه جانو. بس سر چیز قسم مندو. اینا دیگه دوستا، مو می‌خوایم بوری عید کدو خانه شبنم جان. بون بش، ایکا تو طرف بش. Cute, beautiful. نه. نه، هنوز یا مونده. آقای زی چیز بفرسته. رفتن. رفتن؟ وقت رسیده؟ ها. همون جان، تام خانه شما. رسید. سرما خورده ما، عزیز جان، جگر جان، دلی دل. گوشت قربانی خوار مزی هم د خانه است، معقول. میگه بیا. عید مبارک. عید مبارک. دوستا از مو سلام گوید. عید شما مبارک باشه. آقا جان، زهرا و مصطفی کجا؟ عید به عیدی نمیشه، نه؟ اینه دیگه دوستا، عیدی ملاو شد. البته دوستا که استه، د ولاگ های که استه ما می‌خوایم که عیدیای خو برای شما نشان بدیم، چه قسم عیدی کلک. پیش از خوار کلان ما عیدی ده. تشکر. مادر شبنم جان است. سیب بود که فکر. اصلا می‌خوایم خانه بود. ریحان جان. شبنم رم قنیقه خورده دوستا. شیبا خانه از مو موره، شو میشه، صبح از اونجا خانه ساتیای خو موره. مادر خداحافظی مونه. د وفا په تا کې نشته نښانې، ارمان دی ارمان، دنیا فاني ده، و چاته. عزیزا، از خانه دادی خو هم که بدر شدی دیگه، بس شبنم جان ازیا گفتگ مور کمی طرف طرف چکر بدین. بس مامایش هم دیگه چکر داده کنار. ما هم برای شمو یکم ویدیو گرفتم از سرکای هزاره تاون. یا عالم ازی سرای علی آباد تیر شدی دیگه، طرف شجاع آباد یا همو دومسگو رهی استه. بازم میدان فوتبال مشهور دیگه، میدان فوتبال رم برای شمو کم از پیش تیر شده ویدیو گرفتم. دیگه شما بگین که خاطره درین از میدان فوتبال یا نه. مو خو زیاد خاطره دری از اونجی. دوستای گلم، ای بود امروزنه ویدیو از ما، دومنه روز عید. دیگه امیدوار هستم خوش شما آمده باشد. لایک، شیر، سبسکرایب از یاد شما نره. برای حمایت بیشتر از ما چینل از ما سبسکرایب کنین. خداحافظ شما تا ویدیو دیگه از ما عزیزا.